أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وبارك وسلم السلام عليكم ورحمة الله وبركاته and we welcome everybody the viewers at the home especially to our dhikr broadcast, a special dhikr broadcast. And after a what seems like quite a long break for the month of Ramadan, we are broadcasting from the Habibia Sufi Darbar, a special dhikr. It is the occasion of the Ur Sharif, the Wisaal of Hazrat Karamat Ali Shah Maksudi. Now, for those of us that are not too familiar with the line of the silsila, Hazrat Karamat Ali Shah is the link between Maksud Ali Shah and Khaksar Ali Shah. Khilafat was given from Hazrat Khaksar Ali Shah to Karamat Ali Shah, and from Hazrat Karamat Ali Shah to Maksud Ali Shah, to our Dada Peer Hazrat Qamar Ali Shah, and to our Peer Hazrat Ali Sahib Khaki and his Khalifa Hazrat Muhabbat Ali Shah. So inshallah tonight, the 12th of Shawaal, we are commemorating the Urs, the Wisaal of Hazrat Karamat Ali Shah inshallah. The program will take the format of our usual Wisaal programs. We will start with a Surah Yasin recital. Thereafter, we will go into the traditional Cape Arawah Dhikr, followed by our Silsila Dhikr, and after that, Mehfilin Naat and Manaqib, inshallah. That will be followed by Sindal, Salami, and Dua, inshallah. At this point also, we'd like to take the opportunity to make Dua for all those that aren't experiencing the best of health. And we especially remember Imam Ghulam Parkar of the Habibia Sufi Masjid. I heard he was in hospital, not doing too well. But inshallah, we make dua that he is going to make a very speedy recovery and be back with us soon again, inshallah. We cross now to Sheikh Yunus Mois and to Hazrat Muhammad Ali Shah, who will lead us for the rest of the program, inshallah. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد إلى حضرة النبي محمد المصطفى صلى الله عليه وسلم وعلى أصحابه الكرام الفاتحين قال تعالى في شأن أبيه محبرا وامرا قولا كريما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم أذل هذا الوسالة لهزرت كرامة الشام مباركا طيبة صالحة إنك السميع الضعاء على إن أولياء الله لا حوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين صلى الله تعالى عليه وسلم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتم ما قدموا وآثار وكل شيء أحصيناهم في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث وقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دوني آلية إن يريني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا قوم يعلمون بما غفرني ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قوم من بعد من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يعطيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مغبرون وآية لهم أرض ميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نحيل وعناب وجعلنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفس ومما لا يعلمون وآية لهم الليل نسلق منه النار فإذا هم مظلمون والشمس تزلي لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النار وكل في فلك يزمخون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المسكون وخلقنا لهم من مثلهم ما يركبون وإن نشأ فذريخ لهم ولا ينقذون إلا رحمة منا ومتاع إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إن كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تعرض وهم يقسمون فلا يستطيعون توصية ولا إلى من يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بثنا من مرقدنا
آدم وأبى الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيغة واحدة فإذا هم جميع لدينا مغمرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعلمون إن أصحاب الجنة اليوم في سخر فاكهون هم وأزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوا اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمر ننكث في الحلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وضللنا لهم فمنها ركوب ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مغضرون فلا يغزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمر إذا أراد شيئا أن يكون له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبق له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله واحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله واحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله
إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس القناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي آمين. بسم الله الرحمن الرحيم. الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تعوذ سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يسمع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوم حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربي والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلم اللهم صل أفضل صلوات قدك حبيب الله محمد وعلى آله وصحبه وسلم لما ذكى ومداد كلمة ذكر كل ما ذكرك ذاكر وغفل عن ذكرك الخافلون الله صل وسلم على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم بارك على محمد آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم عالمين إنك حميد المجيد عدد حقيقة ورضا نفسك وزيد أرشك ومداد كلمة ذكر كل ما ذكرك ذاك عن ذكرك وسلم رضي الله تبارك وتعالى عن أصحاب رسول الله أجمعين وأنت حسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم نستغفر الله أستغفر الله أستغفر الله فاعلم أنه أفضل ذكر الحق لا إله إلا الله حي موجود لا إله إلا الله حي مقصود لا إله إلا الله حي باكين لا إله محمد رسول الله لا إله فقا لا إله إلا الله الله لا إله إلا الله حق لا الله لا إله إلا الله حق لا إله إلا الله الله لا إله إلا الله حق لا الله لا إله إلا
ilaha illallah, Allah Muhammadur Rasulullah. La ilaha illallah, Allah Muhammadur Rasulullah. Allah qala ilah Allah Muhammad la ilaha illallah la ilaha illallah Muhammadur Rasulullah sallallahu alayhi wa sallam kalimatul haqq عليا نحيا وعليا نموت وعليا نبعث إن شاء الله تعالى من الآمين آمين برحمة الله وأكرمين صلى الله على سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم خيرا بما هو أخلود نبينا ومولانا محمد صلى الله عليه وسلم خيرا بما هو أخلود وعلى آله وأصحابه وأهل البيت الكرام الفاتحة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى أستغفر الله العلي العظيم وبحمدي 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 أستغفر الله العلي العظيم حق لا إله إلا الله محمد رسول الله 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 حق لا إله إلا الله
محمد رسول الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، الله الصمد، الله سمد. ولم يكن له. يا خي يا قيوم، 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 يا خي يا يا معبود يا الله، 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 يا معبود يا الله.
يا مقصود يا الله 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 يا مقصود يا مسجود يا الله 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 يا مسجود يا موجود يا الله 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 يا موجود يا مطلوب يا الله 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 يا مطلوب يا مطلوب يا مشهود يا الله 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 يا مشهود حسبي ربي جل الله ما في قلبي نبي نور محمد صل على النبي صلوات الله حق لا إله إلا الله حسبي رب جل الله ما في قلبي نبي نور محمد صل على النبي حق لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي نبي نور محمد صل على النبي حق لا إله إلا الله حسبي ربي جل الله ما في بغير نبي نور محمد نبي صلوات الله حق لا إله إلا الله بي ربي جل الله ما في قلبي نبي نور محمد صل على صلوات الله حق لا إله إلا إلا الله لا إله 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 إلا
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا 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 إله إلا الله لا إله إلا الله صلى الله صلى الله عليه وسلم إلا الله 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 يا هو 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 Yahoo, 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 Yahoo,
الله خير الرازقين والله خير الرازقين الله خير الرازقين والله خير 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 أغثنا يا رسول الله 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 يا مصطفى يا محمد يا مرتضى يا علي حاجت روا محمد مشكل قشا علي يا مصطفى يا محمد يا مرتضى يا علي حاجت روا محمد مشكل قشا علي يا مصطفى يا محمد يا مرتضى يا علي حاجت روا محمد مشكل قشا علي يا مصطفى يا محمد يا مرتضى يا علي حاجت روا محمد مشكل قشا علي يا مصطفى يا محمد يا مرتضى يا علي حاجت روا محمد مشكل قشا علي گردے یا مصطفیٰ گردے یا علی حل کرو مشکل میرے مشکل کشا علی گردے یا مصطفیٰ گردے یا علی حل کرو مشکل میرے مشکل کشا علی گردے یا مصطفیٰ گردے یا علی حل کرو مشکل میرے مشکل کشا علی گردے یا مصطفیٰ گردے یا علی حل کرو سب امت محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم مشکل کشا علی گردے یا مصطفیٰ گردے یا علی حل کرو سب مریدی کی مشکل کشا علی الہی خیر گردانی بحق کے شاہ جینانی الہی خیر گردانی بحق کے شاہ جینانی الہی خیر گردانی بحق کے شاہ جینانی الہی خیر گردانی بحق کے شاہ جیلانی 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 الہی خیر گردانی باقی شائع جیلانی خزبی عدی شعل اللہ یا حضرت خواجہ معین الدین چستی المدد خزبی عدی شعل اللہ یا حضرت خواجہ معین الدین چستی المدد خزبی عدی شعل اللہ یا حضرت خواجہ معین الدین چستی المدد
خذ بيده شعل لله يا حضرت خواجه معين الدين تستي المدد خذ بيده شعل لله يا حضرت خواجه معين الدين تستي خذ بيده شعل لله يا حضرت خاكسر علي شابا والمدد خذ بيده شعل لله يا حضرت خاكسر علي شابا والمدد خذ بيده شعل لله يا حضرت خاكسر علي شابا والمدد خذ بيده شعل لله يا حضرت خاكسر علي شابا والمدد خذ بيده شعل لله يا حضرت كرامت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت كرامت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت كرامت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت كرامت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت مقصود علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت مقصود علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت مقصود علي شاه باوا خذ بيده شعل لله يا حضرت قمر علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت قمر علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت قمر علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت حضرت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت علي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت علي شاه باوا خذ بيده شعل لله يا حضرت عبد اللطيف صوفي باوا المدد خذ بيده شعل لله يا حضرت عبد اللطيف صوفي شاه باوا المدد خذ بيده شعل لله يا حضرت عبد اللطيف شاه باوا المدد مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله منشئ الخلق من عبدي الحمد لله منشئ الخلق من عدمي ثم صلاة على المختار في القدم مولاي صلي وسلم دائما عبدا على حبيبي محمد سيد الكونين وثقلين محمد سيد الكونين وثقلين والفريق بيني من عرب ومن هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من
الأهوال مقتحم مولاي صل وسلم دائما العبادة وحسن منك لم تر قط عيني يا رسول الله وحسن منك لم تر قط عيني يا رسول الله واجمل منك لم تلد النساء يا رسول الله قلت مبررا من كل عيب يا رسول الله خلقت مبررا من كل عيب يا رسول الله كأنك قد خلقت كما تشاء يا رسول الله يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا بلغ مقاصدنا بلغ نا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما العبادة على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله عليه يا يا رسول الله وسلم عليك يا حبيب ایک بار مدینے میں ہو جائے میرا جانا پھر اور نہ کچھ مانگے سرکار کا دیوانا ایک بار مدینے میں ہو جائے میرا جانا پھر اور نہ کچھ مانگے سرکار کا دیوانا پل پل میرے دل ترپے دن رات کرے کاری کب آؤ مدینے میں کب آؤ مدینے میں کب آئے میری باری کب جا کے میں دیکھوں گا دربار شاہانہ ایک بار مدینے میں ہو جائے میرا جانا پھر اور نہ کچھ مانگے سرکار کا دیوانا اتنی سی تمنا ہے ہو جائے اگر پوری جا دیکھو مدینہ میں جا دیکھو مدینہ میں ہو جائے منظوری بدید کے شاہ مر جائے نہ دیوانا ایک بار مدینے میں ہو جائے میرا جانا پھر اور نہ کچھ مانگے سرکار کا دیوانا اس آس پہ جیتا ہوں ایک روز بلائیں گے
ar gumbad khadra ka ar gumbad khadra ka deedar karayenge fir pesh karunga main ishq bara nazrana ek bar madine mein ho jaye mera jana par aur na kuch mange sarkar ka deewana bechain nigahon ko deedar ata kar do tamann mere khushiyon se tamann mere khushiyon se ya shaya man bhar do abad khuda rakhe aqa tera main khana ek baar madine mein ho jaye mera jana phir aur na kuch mange sarkar ka deewana sallallahu ya rasul allah wa sallam alayka ya habib muhammad ki judaiya dhadakti hai seene mein rawa jab dekhta hu kafila haj ke mahine mein tamanna doobti hai sharam ke mare paseene mein maza kya khaak aaye dur reh kar aise jeene mein ke parwane ya tar pe chal shamma madine mein sahara chahiye sarkar zindagi ke liye sahara chahiye sarkar zindagi ke liye tarap raha mere aaka tarap raha hum madine ki hazri ke liye tarap raha hum madine ki hazri ke liye yahan se le ke wahan tak wohi to malik hai yahan se le ke wahan tak wohi to malik hai ye kainat bani hai ye kainat bani hai mere nabi ke liye ye kainat bani hai mere nabi ke liye कसम खुदा के हमें दर्द नहीं है महशर का कसम खुदा के हमें दर्द नहीं है महशर का रसूल पाक मेरे आका रसूल पाक कहे हम सब की रहबरी के लिए रसूल पाक कहे हम सब की रहबरी के लिए बरोज़ हश्र मेरे आका लाज रख लेना बरोज़ हश्र मेरे आका लाज रख लेना
حسن حسین اور فاطمہ حسن حسین اور فاطمہ علی کے لیے حسن حسین اور فاطمہ علی کے لیے حضور ایسا کوئی انتظام ہو جائے حضور ایسا کوئی انتظام ہو جائے سلام کے لیے حاضر سلام کے لیے حاضر غلام ہو جائے سلام کے لیے حاضر سلام کے لیے حاضر غلام ہو جائے سارا چاہیے سرکار زندگی کے لیے سارا چاہیے سرکار زندگی کے لیے تڑپ رہا ہوں مدینے کی تڑپ رہا میرے آقا تڑپ رہا ہوں مدینے کی حاضری کے لیے تڑپ رہا ہوں مدینے کی حاضری کے لیے صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ یا شہ جیلانی یا شہ جیلانی یا شہ جیلانی عبدالقادر جیلانی جیلانی یا شہ جیلانی یا شہ جیلانی یا جیلانی خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا آیا شہ جیلانی یا شہ جیلانی یا شہ جیلانی جیلانی فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے فرشتوں روکتے ہو کیوں مجھے جنت میں جانے سے یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا غوث اعظم کا آیا شہ جیلانی عبدل عزیزوں کئی چکو تیار جب میرے جنازے کو عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو تو لکھ دینا کفن پہ نا موالا غوث اعظم کا آیا شہ جیلانی یا شہ جیلانی
Abdul Qadir Jilani Muridi la takhaf keh kar Muridon ko tasalli di Muridi la takhaf keh kar Muridon ko tasalli di Qiyamat tak rahe be khauf banda Ghaus-e-Azam ka Jilani ya Shah Jilani ya Shah Jilani Abdul Lani Jamile Qadri Sojan Se Qurban Murshid Par Jamile Qadri Sojan Se Qurban Murshid Par Banaya Jisne Hum Jaiso Ko Banda Ghaus-e-Azam Ka Ya Shah Jilani Ya Shah Jilani Ya Jilani Abdul Qadir Jilani Jilani Ya Shah Jilani Ya Shah Jilani Ya Shah Jilani Abdul Qadir Jilani Balagh al-ula be kamal yi Balagh al-ula be kamal yi Kashafa tuja be jamal yi Hasuna jamiyo Khisali hasuna jamiyo Khisali Sallu alayhi wa alayhi Balaghal ulabe kama Jis chadar Jis chadar pe bula liya Jis chadar pe bula liya Jis chadar apna bala liya Ye bare karam ke faisle Ye bare naseeb ki baat hai Bala ghalulab kamal yi Kashaf tuja be jamal yi Hasuna jamiyo khisali sallu alayhi wa alayhi balaghal ula be kama charag chisht Shah Auliya Ghareeb Nawaz Charag Shah Auliya Ghareeb Nawaz Bahar Anjumane Mustafa Ghareeb Nawaz Suno Suno Mere Hajat Rawa Ghareeb Nawaz Mere Rawa Usa
صدا پر صدا غریب نواز خواجہ جگتا حامی بے قضا خواجہ خواجہ حامی بے قضا التجا سن لو شاہ امم کے لیے خواجہ خواجگاہ حامی بے قضا خواجہ خواجگاہ حامی بے قضا التجا سن لو شاہ امم کے لیے خواجہ خواجگاہ حامی بے قضا التجا سن لو شاہ امم کے لیے کر تو کر دو کرم میرے خواجہ پیا کر تو کر دو کرم میرے خواجہ پیا کر تو کر دو کرم مرشد محترم تم کو بیچا گیا ہے کرم کے لیے کر تو کر دو کرم مرشد محترم تم کو بیچا گیا ہے کرم کے لیے ہے تمہاری طلب حاصل بندگی ہے تمہاری طلب حاصل بندگی اس سے بڑھ کر نہیں ہے عبادت کوئی اس سے نہیں ہے عبادت کوئی میرے سجدے خواجہ ہند الولی میرے سجدے خواجہ ہند الولی بس تمہارے ہی نقش قدم کے لیے میرے سجدے خواجہ ہند الولی بس تمہارے ہی نقش قدم کے لیے نور شاہ نجف میرے خواجہ پیا نور شاہ نجف میرے خواجہ پیا تیرے چوکٹ پہ ولیوں نے سجدہ کیا تیرے چوکٹ پہ ولیوں نے سجدہ کیا خالق دو جا خالق دو جا سے یہ رتبہ ملا تیرے دربار فیض و کرم کے لیے خالق دو جہاں سے یہ رتبہ ملا تیرے دربار فیض و کرم کے لیے شاہ اجمیر میں رام سیاہ ہے تو شاہ اجمیر میں رام سیاہ ہے تو درد مندوں کے دکھ کا مداوا ہے تو درد مندوں کے دکھ کا مداوا ہے تو تیری نسبت ہے دامن رہے ہاتھ میں تیری نسبت میں دامن رہے ہاتھ میں بس دوا ہے یہی رنج و غم کے لیے تیری نسبت کا دامن رہے ہاتھ میں بس دوا ہے یہی رنج و غم کے لیے خواجہ خواجگاہ حامی بے قضا التجا سن لو شاہ امم کے لیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا
حبيب الله کیا بتائے کہ کیا ہو گیا ہو گیا کیا بتائے کہ کیا ہو گیا ہو گیا کیا بتائے کہ کیا ہو گیا کیا بتائے کہ کیا ہو گیا کیا بتائے کہ کیا ہو گیا یار کا سامنا ہو گیا میرے کرامت علی شاہ یار کا سامنا ہو گیا کرامت علی شاہ یار کا سامنا ہو گیا ان کی نظروں سے نظر بھی ملی ان کی نظروں سے نظر بھی ملی زخم دل کا ہرا ہو گیا کرامت علی شاہ زخم دل کا ہرا ہو گیا ہو گیا کیا بتائیں کہ کیا ہو گیا ان کے قدموں پہ اپنا خمار ان کے قدموں پہ اپنا خمار آج سجدہ دا ہو گیا کرامت علی شاہ آج سجدہ دا ہو گیا کرامت علی شاہ آج سجدہ دا ہو گیا حسن اور عشق تو ہی تو ہے حسن اور عشق تو ہی تو ہے ایک سنم ایک خدا ہو گیا ہو گیا ایک سنم ایک خدا ہو گیا کرامت علی شاہ ایک سنم ایک خدا ہو گیا ہو گیا کیا بتائے کہ کیا ہو گیا ہو گیا کیا بتا ایک کیا ہو گیا تم نہ آئے تو دل نے کہا تم نہ آئے تو دل نے کہا چل کے دیکھو تو کیا ہو گیا کرامت علی شاہ چل کے دیکھو تو کیا ہو گیا زندگی بے مزہ ہو گئی زندگی بے مزہ ہو گئی جب سے مرشد خفا ہو گیا کرامت علی شاہ جب سے مرشد خفا ہو گیا کیا بتائیں کہ کیا آپ محفل میں کیا گئے آپ محفل میں کیا آ گئے پیار کا حق ادا ہو گیا کرامت علی شاہ پیار کا حق ادا ہو گیا کرامت علی شاہ پیار کا حق ادا جب سے پت
تھا غلامی کا ڈالا جب سے پتا غلامی کا ڈالا ساری دنیا پتا ہو گیا کرامت علی شاہ ساری دنیا کو پتا ہو گیا کرامت علی شاہ کیا بتائے کہ کیا ہو گیا ہو گیا یار کا سامنا ہو گیا ہو گیا کرامت علی شاہ سامنا ہو گیا کرامت علی شاہ کرامت علی شاہ سامنا ہو گیا گلشنِ مقصود سلامت رہے گلشنِ مقصود سلامت رہے گلشنِ مقصود سلامت رہے گلشنِ مقصود سلامت رہے روزِ محشر اگر مجھ سے پوچھے خدا روزِ محشر اگر مجھ سے پوچھے خدا بول کرامت علی یہ تو لایا ہے کیا پیش کر دوں گالا یا ہے مقصود شاہ پیش کر دوں گالا یا ہے مقصود شاہ یا خدا یہ امانت سلامت رہے یا خدا یہ امانت سلامت رہے اے کملا میرا باغ جنت ہے تو اے کملا میرا باغ جنت ہے تو یعنی جلوہ گئے مقصود علی شاہ تو بلیا کی مرکز قطب کوکن ہے تو بلیا کی مرکز قطب کوکن ہے تو یہ تیری مرکزیت سلامت رہے یہ تیری مرکزیت سلامت رہے گلشن مقصود سلامت رہے گلشن مقصود سلامت رہے گلشن مقصود سلامت رہے گلشن مقصود سلامت رہے حق مقصود یا مقصود حق کرامت یا کرامت انشاءاللہ صاحب عرس کے بعد صاحب خانہ کی شان میں ایک منقبت انشاءاللہ ایک تصور تیری سب کو ہے ضرورت تیری سب کو ہے ضرورت تیری سب کی جوست جو ہے تیری سب کو ہے ضرورت تیری سب کو ہے ضرورت تیری سب کی جوست جو ہے تو ہے بخششوں کا دریا تو ہے بخششوں کا دریا تیرا فیض چار سو ہے تیری سب کو ہے ضرورت
تیری دید کی طلب یہ بہا چکے ہے آنسو تیری دید کی طلب کو یہ بہا چکے ہے آنسو تو نقاب رخ اٹھا دے تو نقاب رخ اٹھا دے میری آنکھ باوضو ہے تو نقاب رخ اٹھا دے میری آنکھ باوضو ہے تیری دید کی طلب میں یا لطیف شاہ تیری دید کی طلب میں یہ بہا چکے ہے آنسو تو نقاب رخ اٹھا دے تو نقاب رخ اٹھا دے میری آنکھ باوضو ہے تیری سب کو ہے ضرورت میرے واسطے تو مرشد تیرا قول قول حق ہے میرے واسطے تو مرشد تیرا قول قول حق ہے میں جو سن رہا ہے تجھ سے میں جو سن رہا ہے تجھ سے یہ خدا کی گفتگو ہے تیری سب کو ہے ضرورت تیری عظمتوں کو مرشد کوئی کیا سمجھ سکے گا تیری عظمتوں کو مرشد یا لطیف شاہ بابا تیری عظمتوں کو مرشد کوئی کیا سمجھ سکے گا تیرے روبرو خدا ہے تیرے روبرو خدا ہے تو خدا کے روبرو ہے تیرے روبرو خدا ہے تو خدا کی روبرو ہے تیری سب کو ہے ضرورت Inshallah. We are very honored to have with us in our mehfil Hazrat Irfan Ali Shah, and inshallah he will be delivering a few words for us. Again, for those that don't know the lineage that Hazrat Irfan Ali Shah comes from, he is the son of Hazrat Maqsood Ali Shah, and that would make him the nephew of Hazrat Karamat Ali Shah, whose urus we are celebrating today. Hazrat Karamat Ali Shah, as we would know it, is his chicha, his chacha jan. So inshallah, he will be addressing us, inshallah. And my murshid also. And Piro Murshid as well. He is murid of Hazrat Karamat Ali Shah. And Khilafat is also bestowed from Hazrat Karamat Ali Shah onto Hazrat Irfan Ali Shah. Alhamdulillah, we are indeed blessed. And he will be addressing us for a few minutes, inshallah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. My respected Khalifa Sahab and Muhibbin and Muridin, beloved children, sisters, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh again. Alhamdulillah, alhamdulillahilladhi kafa, wa salamun ala ibadihilladhin astafa, amma ba'd, fa'auzu billahi min ash-shaytanir rajim. بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم وعلى آله وصحبه أجمعين خاصان خدا خدا نباشد لیکن ذا خدا جدا نباشد کوئی اندازہ کر سکتا ہے ان کے زور بازو کا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں
Read one time Darush Sharif. Allahumma salli ala Sayyidina Mawlana Muhammad wa ala Ali wa sahbihi wa barik wa sallim. Salatun wa salaman alayki ya Habibi ya Sayyidi ya Rasulallah. Alhamdulillah, summa alhamdulillah. From karam of Allah subhanahu wa ta'ala. In sadqa of his beloved Nabi Muhammad Rasulullah sallallahu alayhi wa sallam. And faith of all awliya ikram, sahib madar Hazrat Sayyidina Shah Abdul Lateef alayhi rahma, and awliya Cape Town, and sahib urs Hazrat Sayyidina wa murshidina Hazrat Karamat Ali Shah rahmatullah alayhi. Tonight we are blessed with the mahfil of Wisaal of Allah's Wali. And you people, and I'm also amongst you, we celebrating, we engage in the mahfil that benefit not only Allah's Wali, we also benefit. And we are here to achieve the barakah and rahmah. Each and every moment is not wasted here. Every second, even you taking breath, also is blessed. Also is rahmah and barakah. Our eyes, our footstep, each and every footstep and each and every look also is a barakah and rahmah, blessing. Think how we are fortunate. Since we came from your home, until you reach your home, you are in ibadah. Me and you in ibadah. And we cannot see how many malaika amongst us here making ameen. If Allah subhanahu wa ta'ala left well from our eyesight, and Allah ta'ala showed the reward of this, anybody will leave this mayfield. Even day and night, we're not going to leave this mayfield if we see the reward. But alhamdulillah, we are believe in unseen, whatever we cannot see. Our akidah is, our belief is that we come in the celebrate and attain and engage mahfil like this of who connected with Allah's wali and zikra in askar. Definitely, how many rahmah and how many barakah and how many ameen will be accepted here? We cannot count, countless blessing. And that personality we celebrating of tonight, Wisaal of Hazrat Karamat Ali Shah Rahmatul Ridwan, I don't think so. People of, a lot of people know, must be knowing him, his personality. Is a Karamat Ali Shah is my uncle. Hazrat Maqsood Ali Shah is the elder brother. And Maqsood Ali Shah and Karamat Ali Shah has very, very, very close bond. In fact, I was talking in the morning to my brother, Hazrat Gurdar Ali Shah. My Maqsood Ali Shah was the younger brother, but he never ever do any work without asking his elder brother, Hazrat Karamat Ali Shah. In fact, he came to South Africa. He came with the permission of Hazrat Karamat Ali Shah. And Hazrat Karamat Ali Shah sent him. And in fact, me also, this fakir also, came in this land of South Africa first time in 1991 with Hazrat Karamat Ali Shah. He brought me here first time. And he is instructed to come and serve in this country. And because of his instruction and his duas and his blessing, I am with you, amongst you. And because of him, I know you. And because of him, you know me. It means
awliya ikrams in our life, very big important role they play. If they're not in our life, we all didn't know you and you didn't know me. Because of Karamat Ali Shah, we meet each other because he instructed me to come and serve in South Africa, otherwise I was supposed to go another country. And because of his instruction, I came to South Africa. And I'm serving until now, and Allah give me health and long life to serve Deen and serve the community, inshallah. We didn't come to any maqsad here. We come for the, he sent us to maqsad of serve the community, serve the ummah. Wallahi. And he told me, I must go and serve in South Africa. You will go everywhere, world, everywhere in the corner of the world to serve the deen. And happened whatever he said. Many things, many karamat. You can see that his name was given direct to Khilafat from Hazrat Sayyid Khaksar Ali Shah Ali Madhuri. So many people must have seen, maybe our Khalifa Sahib also must have seen his Khilafat Namaz, 80 or 90 years old, or 100 years old, by Iqbal's house lying there. Iqbal's house. Iqbal from Huzuk, from town. You can see that Khilafat Namaz signed by Hazrat Khaksar Ali Shah. And Khaksar Shah given the name Hazrat Karamat Ali Shah. What Karamat from blessed mouth name came from? Blessed mouth of Hazrat Khaksar Ali Shah Rahmat Ridwan. Karamat. What Karamat means? What is Karamat means? Karamat means miracle. It means Hazrat Karamat Ali Shah must be something, somebody very special. That's why blessed mouth from Hazrat Khaksar Ali Shah came the name. Given the name from Hazrat Khaksar Ali Shah, the Karamat. And many Karamat, so many people seen when he came to the shore of South Africa. And now today, we are here with you and you people with me. Isn't it Karamat? It's Karamat for. It's the biggest Karamat. Alhamdulillah, Allah Ta'ala given me this time and I'm serving you, people are seeing amongst with me and I'm with you. Alhamdulillah, so many like that. Many, I cannot even count. Few things I seen, one incident was, case was going on in South Africa. And I was there, I was sitting with him and reading zikr. I was very young, 87, 88. And he was sitting in the one under the tree. And one bird was sitting on the tree. And that bird flew. He said, go, your case is thrown by the judge. It was 2 o'clock. Wallahi, I'm sitting in front of Hazrat Shah Abdul Lateef alayhi rahmat Ridwan. I was there witness. That bird flew from the tree and he said, oh, so and so, go, your case is thrown by the judge. It was 10:30 in South African time, that time. And next day, telegram came. That other party didn't come, that's why a judge threw the case 10:30 in South Africa. 2 o'clock, he said, in Mazaar of Hazrat Sayyid Shah Sailani Baba in Unal. It was incident happened there. I was witness there. Look at there, he was sitting in India and he knows what's happening in South Africa. That's why Allah subhanahu wa ta'ala, Rasul sallallahu alayhi wa sallam says, ittaku farasatul mu'min. فَإِنَّهُ يَنْزُرُ مِنْ نُورِ اللَّهِ. Beware what they intellectual, because they can see from the eyes, from the noor of Allah. Now, we can see here in your phone, somebody talking in America, somebody talking in UK, whatever in the corner of the world, but you can see in front of you. Within a second, you can communicate from here to there. One just press and you communicate. Just one small instrument can communicate within a second. Power of Allah, Allahu Akbar. Allah can given to the Allah's wali by the power of Allah. Just a little bit power of Allah subhanahu wa ta'ala, rahma comes to the, that's why I say, فَوَجَدَ abdam min ibadina, آتَيْنَا وَرَحْمَةً min indina, وَعَلَّمْنَاهُ مِنْ لَدُنَّا ilma.
Allah can give the power, ilmi ladunna, to Allah's wali, Allah's nabi. Again, that's why Allah subhanahu wa ta'ala mentioned in the Quran, ya ayyuhal ladina amanu taqullah, those who have iman must have taqwa. First must have taqwa. Iman and taqwa you have, then wakunu ma'as sadiqeen is not enough. You must be with the truthful, because iman and taqwa, there is an enemy, there is a thief to attack your iman and attack your wealth. Iman is the biggest wealth, and iman, taqwa is the biggest wealth. There is a thief to attack you, come and take your iman out. Take your iman, they can attack you and take your iman and mislead you. Just why you must be what the truthful, then you can be safe. Safety, like when you're sitting in the house, what you put, electric fence, electric fences, your security. Same thing in this world, you want to love with the, according to Sunnah and according to how Allah Ta'ala instructed us to be with the truthful, then you won't get misleaded. You will be guided. That's why Allah Ta'ala mentioned in the Quran, Ya ayyuhal ladheena amanu taqullah wa kunu ma'as sadiqeen. Who are the connected with Allah's wali? They are on right path. And inshallah, al-aziz, day of the judgment, inshallah, will be with them. You are in this world, is Allah connected with Allah's wali? Inshallah, day of the judgment, inshallah, you will be with them. You will be raised with them. Inshallah, tonight, this mahfil was Hazrat Karamat Ali Shah's mahfil, Wisaal night. Allah subhanahu wa ta'ala grant us tawfiq. We must follow the footsteps of Allah's wali. We must stay with the true love in our heart. And inshallah, you will love and you will be well but them, inshallah, in the day of the judgment with Allah's wali. Allah subhanahu wa ta'ala, me and you, Allah subhanahu wa ta'ala, give us tawfiq. I love to follow the Allah's wali, al-tariqah, and Allah subhanahu wa ta'ala, keep us in this, like this mahfil, inshallah, forever. Allah subhanahu wa ta'ala reward you and me. Shukran jazilan wa salam. Wa alaykum salam wa rahmatullahi wa barakatuh. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل يا محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه مدي زندگي امانت ہے تیری میری زندگی امانت ہے تیری تو مالک ہے یا کرامت علی شاہ میری زندگی کا میری زندگی امانت ہے تیری تو مالک ہے یا کرامت علی شاہ میری زندگی کا تیرے سامنے میں تم میرے سامنے ہو حقیقت میں آئے اس زمانے میں مٹنے نہ دینا مجھے اس زمانے میں مٹنے نہ دینا خدا کے لیے اس کو
بجھنے دینا تیرے دم قدم سے میرے گھر میں یا کرامت علی شاہ تیرے دم قدم سے میرے گھر میں یا کرامت علی شاہ دیا جل رہا ہے میرے دل میں کوئی بھی حسرت نہیں ہے کہیں اور جانے کی حاجت نہیں ہے دیا تو نے اتنا طلب سے بھی زیادہ نہیں رکھا محتاج تو نے کسی کا نہیں اس سے بڑھ کر میری خوش نصیبی تیرے قدموں میں موت آ جائے یا کرامت علی شاہ مجھے جس گھڑی موت لینے کو آئے ہو اس دم زباں پر کا میری زندگی یہ امانت ہے تیری تو مالک ہے یا کرامت علی شاہ میری زندگی کا تیرے سامنے میں تم میرے سامنے ہو حقیقت میں آئے مزہ بندگی کا دیوانو آؤ مستانو آؤ دیوانو آؤ مستانو آؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ دیوانو آؤ مستانو آؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ سندل اٹھاؤ سندل اٹھاؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ مستی میں جھوم کر جھوم کر جھوم کر مستی میں جھوم کر جھوم کر جھوم کر رکھو سر پہ اسے رکھو سر پہ اسے دوستوں جھوم کر دوستوں جھوم کر شہر کیپ ٹاؤن کے ہر گلی کوچے سے شہر کیپ ٹاؤن کے گھر گلی کوچے سے کلمہ پڑھتے ہوئے کلمہ پڑھتے ہوئے دیکھے جاؤ اسے عرس کرامت کا یوں تم مناؤ سندل اٹھاؤ سندل اٹھاؤ بکرامت علی شاہ کا سندل اٹھاؤ دیوانو آؤ دیوانو آؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ دیوانو آؤ دیوانو آؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ سندل اٹھاؤ سندل اٹھاؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ پیر مرشد میرا فخر ہندوستاں پیر و مرشد میرا
فخر ہندوستا اس کا سندل ہے یہ اس کا سندل ہے یہ یہ ہے خاکی کی جا یہ ہے خاکی کی جا یہ ہے خاکی کی جا بادب ہو نظر یہ چلو سوچ کر بادب ہو نظر یہ چلو سوچ کر دیکھے زخم جگر دیکھے زخم جگر ہو کے آتش میں تر ہو کے آتش میں تر حال دل ان کا اپنا سنا سندل اٹھا سندل اٹھا کرامت علی شاہ کا سندل اٹھا دیوانو آ کرامت علی شاہ کا سندل اٹھا آج ہر ایک بشر جا رہا ہے ادھر آج ہر ایک بشر جا رہا ہے ادھر وہ بتائے نبی وہ بتائے نبی ہے جہاں جلوگر ہے جہاں جلوگر پورا مقصد سبھی اپنا کرنا ابھی پورا مقصد سبھی اپنا کرنے ابھی آؤ تم بھی چلو آؤ تم بھی چلو ہے عقیدت جبھی ہے عقیدت جبھی نام کرامت کا نعرہ لگاؤ سندل اٹھا کرامت علی شاہ کا سندل اٹھا دیوانو آؤ کرامت علی شاہ کا سندل اٹھا سندل اٹھا سندل اٹھا کرامت علی شاہ کا سندل اٹھاؤ کرامت علی شاہ کا سندل اٹھاؤ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة من دوام ملك الله اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم صلاه وسلاما عليك يا رسول الله ہاتھ بندے نے اٹھائے ہے دعا کے واسطے رحم کر یا رب محمد مصطفیٰ کے واسطے واسطہ مولا علی خیبر شکن کا ہے تجھے رحم کر شاہ شہید کربلا کے واسطے حضرت زین الباکر صادق امام سن دعا یا رب میری ان مقتدا کے واسطے بحر کاظم اور بحر حضرت موسیٰ رضا دین کی دولت ملے ہر حق نما کے واسطے خواجہ معروف کرکی اور سری کے لیے بخش دے جنید شبلی با صفا کے واسطے عبد واحد حضرت یوسف جناب بلحسن نور عرفا کرتا ان اصفیاء کے واسطے دے ہمیں ایمان کامل بحر حضرت بوسعید کر سکون دل عطا غوث الورا کے واسطے کر سکون دل عطا غوث الورا کے واسطے کر سکون دل عطا غوث الورا کے واسطے از برائے شاہ دولہ اور منور قادری نور باطن کراتا ان اولیاء کے واسطے از پے عبد الکریم و حضرت محبوب علی حب احمد کراتا ان اقتدا کے واسطے او مجلہ قلب بحر افتخار رہنما زہد باطن کراتا ان با خدا کے واسطے شاہ فرید الدین شاہ نور اللہ حسینی اے خدا شاہ فرید الدین شاہ نور اللہ حسینی اے خدا شاہ فرید الدین شاہ نور اللہ حسینی اے خدا باب رحمت کھول دے ان با صفا کے واسطے باب رحمت کھول دے ان با صفا کے واسطے مشکلیں آسان فرما بحر حضرت خاک سار ایوریبڈی مشکلیں آسان فرما بحر حضرت خاک سار مشکلیں آسان فرما بحر حضرت خاک سار بخش دے یا رب ہمیں اس رہنما کے واسطے بخش دے یا رب محمد مصطفیٰ کے واسطے
رہنمائے حق کرامد کی مدار قدس کو رہنمائے حق کرامد کی مدار قدس کو رہنمائے حق کرامد کی مدار قدس کو نور سے پر نور کر خیر الورا کے واسطے نور سے پر نور کر خیر الورا کے واسطے نور سے پر نور کر خیر الورا کے واسطے گلشن مقصود کو رکھ صدا گلزار تو گلشن مقصود کو رکھ صدا گلزار تو گلشن مقصود کو رکھ صدا گلزار تو گلشن قمر علی شاہ کو رکھ صدا گلزار تو گلشن قمر علی شاہ کو رکھ صدا گلزار تو گلشن قمر علی شاہ کو رکھ صدا گلزار تو یہ دعا کرتا ہے عاجز خاک پا کے واسطے دے صدائے اللہ اللہ میرا ہر تاری نفس جملہ پیرانی مکرم با خدا کے واسطے ہے دعا ہر لمحہ تجھ سے میری اے رب العلا بخش دے اس محفل کو مصطفیٰ کے واسطے بخش دے سب حاضروں کو مصطفیٰ کے واسطے بخش دے ہماری اس محفل کو مصطفیٰ کے واسطے لی خمسۃ وطفی بہا ہوا الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ آقا لے لو سلام اب ہمارا آقا لے لو سلام اب ہمارا سبا تو مدینے جا کے سبا تو مدینے جا کے کہنا خدا را آقا لے لو سلام اب ہمارا چاند کے ٹکڑے کیے پیروں نے سجدے کیے سورج پلٹ آ گئے یہ معجزے آپ کے امتی کیا خود خدا ہے امتی کیا خود خدا ہے شیدا تمہارا آقا لے لو سلام اب ہمارا آقا لے لو دن رات روتی ہے یہ امت تمہارے لیے ہو جائے نظر کرم آقا ہمارے لیے تیبہ کی ان گلیوں کا کب تیبہ کی ان گلیوں کا کب ہوگا نظارہ آقا لے لو سلام اب ہمارا سب انبیاء کے امام یا رسول اللہ تم پر ہو لاکھوں سلام روزے پہ آئے غلام پڑھتے ہے یہ صبح و شام روح نکلے پڑھتے پڑھتے روح نکلے پڑھتے پڑھتے کلمہ تمہارا آقا لے لو سلام اب ہمارا آقا لے لو
سلام اب ہمارا سبا تو مدینے جا کے سبا تو مدینے جا کے کہنا خدا را آقا لے لو سلام اب ہمارا لو سلام اب ہمارا واسطہ مولا علی کا واسطہ غوثِ جلی کا واسطہ ہند الولی کا واسطہ خاکسار علی کا واسطہ کرامت علی کا واسطہ مقصود علی کا واسطہ قمر علی کا واسطہ سید علی صاحب خاکی کا واسطہ سید نور الدین جیلانی کا واسطہ سید صوفی شہباز علی شاہ کا واسطہ سید چراغ علی شاہ کا واسطہ سید محمد کریم شافی کا واسطہ سید عبداللطیف شاہ کا واسطہ کل اولیاء کا شین اللہ یا جیلانی باللہ مادر المدد یا عبد القادر المدد یا عبد القادر الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیبنا یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رحمة للعالمين. الفاتحة. We are going to ask Hazrat to remember especially those that aren't well, and we ask Hazrat to make dua through the wasila of whatever we have recited tonight, through the wasila of the abakar, through the wasila of the praises that we've recited, and through the wasila of the qurbat of these great personalities to Allah subhanahu wa ta'ala, to grant the following people shifa amongst others. Imam Ghulam Pak from Habibiyad, not experiencing the best of health at the moment. Also Mr. Jamaluddin Abdul Ghaffar Sangay, not doing too well, underwent a serious operation. We ask that Allah grant him full shifa, inshallah. And also Janab Zainul Abidin Umar Palika, we ask him, Allah, to grant him also a speedy recovery, inshallah, and bring all of them back to home and back to us sooner rather than later, inshallah. Al-Fatiha. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله يا إلهي رحمة فرما مصطفى کے واسطے يا رسول الله کرم کیجیے خدا کے واسطے مشکل حل کر شہید مشکل کشا کے واسطے کربلا رد شہید کربلا کے واسطے یا الہی کل ہو اللہ احد کے واسطے
اپنی ماں کے باپ کے بھائی کی جد کے واسطے، یا حسین ابن علی آؤ مدد کے واسطے، یا الہی قل ہو اللہ احد کے واسطے، اسم اعظم اور اللہ الصمد کے واسطے، اپنی ماں کے باپ کے بھائی کی جد کے واسطے، یا حسین ابن علی آؤ مدد کے واسطے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم، فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. مَا كَانَ مُحَمَّدٌ أَبَا أَحَدٍ مِّن رِّجَالِكُمْ وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ، وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. قَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي شَأْنِ حبيبه الكريم مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم، صلاة وسلام عليك يا رسول الله. بندہ نوازہ کریمہ کار سادہ دستگیرہ سربراہ شاہ، آج ہم اس مبارک محفل کے توسل سے اے مولا کریم تیرے محبوب بندے حضرت شاہ عبداللطیف علیہ رحمت رضوان کے بارگاہ میں ہم حاضری دے رہے ہیں، اور عرس حضرت کرامت علی شاہ کی محفل کی برکت سے ہم تمام کی دعاؤں کو قبول فرما. جو محفل میں پڑھا گیا اے مولا کریم، جن جن لوگوں نے اس میں حصہ لیا ہے مولا، اپنے کرم سے اپنی بارگاہ بے کس پناہ میں شرف قبولیت عطا فرما. اس محفل پاک کے توسل سے ہم تمام کی دعاؤں اور آمین کو قبول فرما، ہم تمام کی گناہوں کو معاف فرما دے، جانے انجانے صغیرہ کبیرہ ظاہر باطن اگلی پچھلی، رات کے اندھیرے میں دن کے اجالے میں، عمدن قصدن سہون جو بھی خطائیں سردد، مولا اپنے کرم سے ہمیں تمام کو گناہوں سے ایسا پاک کر دے جیسے آج ہی پیدا ہوئے ہوں. اے مولا اے کریم، ہم تمام کو گناہوں سے ایسا پاک کر دے کہ ہم کبھی ہم نے گناہ نہ کیا ہو. تو جیسا رحیم ہے ویسا رحم فرما، تو جیسا کریم ہے ویسا کرم فرما. تیرے رحیمی کا واسطہ دیتے ہیں ہمارے گناہوں کو، اے مولا اپنے ہمارے گناہوں کی طرف نہ دیکھ، اپنی رحمت کی چادر بچھا دے اور ہم تمام کی خطاؤں کو نیکیوں میں بدل دے، ہم تمام کا نام نیکوں میں کر دے، اچھوں میں کر دے، اچھائی کے ساتھ کر، پاکی کے ساتھ رکھ، ایمان کی سلامتی کے ساتھ رکھ، عشق رسول کے ساتھ رکھ، عشق اولیاء کے ساتھ رکھ، ہمارے قلوب کو محبت رسول کا مدینہ بنا، ہمارے گھروں کو رحمتوں برکتوں کا خزینہ بنا، ہم تمام کی اخلاق کردار کو رفتار کو گفتار کو بہتر بنا، ہم تمام کو صحت سلامتی کے ساتھ رکھ، ایمان کی سلامتی کے ساتھ رکھ. اے مولا اے کریم، اپنے کرم سے ہم تمام کی حفاظت فرما، تمام بیماریوں کو دور دفع فرما، بیماریوں کو دور دفع فرما، تمام بلا وبا کو دور دفع فرما. اے مولا اس بیماری سے تمام کی حفاظت فرما، اور جو بیمار ہیں ان کو صحت کامل عاجل عطا فرما. اے مولا خصوصیت کے ساتھ امام غلام کو صحت کامل عطا فرما، یہ تمام بیماری کو صحت میں بدل دے. اے مولا ہشام جو بیمار ہے اس کو بھی صحت کامل عطا فر دے. اے مولا اے کریم مشتاق پارکر ان کو بھی صحت کامل عطا کر دے. بندہ نوازہ کریمہ دستگیرہ سرورہ شاہ، جن جن لوگوں نے کے لیے دعائیں کرنے کہیں مولا شفا کے لیے، تمام کو صحت کامل عاجل عطا کر دے. تمام بیماروں کو اے مولا مکمل صحت یابی کے ساتھ عطا کر دے، صحت یابی عطا فرما دے. بندہ نوازہ کریمہ دستگیرہ سرورہ شاہ، ہم تمام کی حفاظت فرما، ہمارے ارد گرد حفاظت کی ڈھال بنا، ہم تمام کی عمر میں رزق میں برکتیں عطا کر، ہمارے گھروں میں برکتیں عطا کر، جان مال کی حفاظت فرما. اے مولا اے کریم، ہمارے بچوں کی حفاظت فرما، ہمارے نسلوں کی حفاظت فرما، ہمارے گلشن میں بہاریں عطا کر، ہمارے اے مولا گلشن میں بہاریں عطا کر، ہمارے گھروں کو مرکز نور منبع نور گلشن نور بنا، ہمارے بچوں کو حافظ قرآن بنا، ہمارے بچوں کے دینی و دنیاوی علوم سے مالا مال فرما. اے مولا اے کریم، ہمارے بچوں کو نیک رکھ،
ہم تمام کو نیک رکھ، برائیوں سے بچنے والا بنا، نیکیوں سے محبت کرنے والا بنا، نیکوں سے محبت کرنے والا بنا، اولیاؤں سے محبت کرنے والا بنا، ہمارے ان بچوں کے دلوں میں اے مولا اولیاء کرام کی محبت عطا فرما، اے مولا کریم آپس میں ایک دوسرے کی محبت عطا فرما، ہمارے سلسلے کے تمام محبین مریدین کو آباد کر دے، ہمارا اس میں جتنے محفل میں حاضر ہیں تمام کو آباد کر دے، تمام کے گلشن میں بہاریں عطا کر، جو پریشان حال ہے جس پریشانی کے لیے تیرے بارگاہ میں ہاتھ پھیلائے ہوئے ہیں، اس ہاتھ اٹھانے کی لاج رکھ، حضرت کرامت علی شاہ علیہ رحمتہ دیوان کا واسطہ دیتے ہیں، تیرے محبوب محبوبان بارگاہ کا واسطہ دیتے ہیں، شاہ عبد اللطیف کا واسطہ دیتے ہیں، اے مولا کریم اپنے کرم سے اس محفل مقدس کے صدقے ہماری دعاؤں کو قبول فرما، اے مولا کریم وہ ہماری دعاؤں کو ان دعاؤں کے صدقے قبول فرما جو دعائیں تیرے بارگاہ میں پسند ہیں اور جس کی آمین روئے زمین پر تو پسند ہے، اس آمین کے صدقے ہمارے آمین کو قبول فرما اور مدینے کی بار بار حاضری نصیب فرما، مدینہ آنا جانا ہمارا مقدر بنا، مدینہ ہمارا مسکن بنا، جنت البقیع ہمارا مدفن بنا، اے مولا کریم اپنے کرم سے ہمارے ہم تمام کے قلوب کو محبت رسول سے مچلنے والا بنا، عشق رسول سے مچلنے والا بنا، بندہ نوازا کریمہ کارسا دستگیرہ سرورہ شاہ اس محفل پاک کے صدقے ہم تمام کی دعاؤں کو تیرے پیارے حبیب کا صدقہ بارگاہ بے کسپنا میں ہاتھ نجھ کرنے سے پہلے شرف قبول عطا فرما، بے بار آقا دی اللہ لو صلون على النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی سیدنا محمد وعلى آل سیدنا محمد واصحابہ، اللهم افتح لنا من الخير يا الله واكتب لنا بالخير يا الله واجعل واكب امورنا بالخير بيدك الخير انك على كل شيء قدير، يا رسول الله انظر حالنا، يا حبيب الله عز ملك لنا، اننا في بغر من مغرق اسيد صهل لنا اشكالنا، يا رسول الله الا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، الذين آمنوا وكانوا يتقون، بفضلك دعواهم فيها سبحانك الله هم وتحيتهم فيها سلام وآخر دعواهم عن الحمد لله رب العالمين، حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. Alhamdulillah, that brings us to an end today's program. On behalf of the Hazrats and the Khulafa of our Silsila, Hazrat Gulzar Ali Shah, Hazrat Irfan Ali Shah, Hazrat Mohabbat Ali Shah, and our Hazrat in Joburg and Durban, Hazrat Masum Ali Shah and Hazrat Najam Ali Shah, we'd like to wish everybody Urs Mubarak on the occasion of Hazrat Karamat Ali Shah, on to all the Muridin, the Muhibbin, inshallah. And we say shukran jazilan for joining us, especially those viewers that have remained till the end of the program online. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.